barakeeyo. Waxaa ku xigi doona insha allahu tacaala oo cunsurka ama mixwalka ku xiga leh doctor Cali Maxamed Saalax, xukmu musharakati lmuslim fi acyaadi lmushrikiin, gaalada iyo ciidahooda ka qeybgalkooda uu muslimku ka qeybgalo xukunkeedu muxuu yahay. Falyatafadal fadiilatuhu mashkuuran ma'juuran. والصلاة والسلام على رسول الله سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. أما بعد، فضيلة الشيخ أمل وما سيئ سودوينتي ساه لوجود النير كأه إنك الصوقتي ويري هدنا رفعا محاكا قابل لأرين تدأ ذا وأسأصوا المقندون إن شاء الله. إنت أين قد أدعين المسألة لأي حكم كذا عن ابنها يقفك مسلم كأه وحا مبدأ قوله جل وعلا ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملته دقنين بهالك عتار أه إنا للراعين ضمنا وآية آخر كذا أنا قلت المامي لكن واحد اللي يقول ليها شو يسوي يو هالك أكو مهر دونا وح الله وحي أي سمين كران وإي الدين كين إذن كغا ساري كران oo aad kooda ku raaci kartaan bay samayn doonaan waa qodob. Iyadoo haddana meesha ay taal man tashabbaha biqawmin fa innahu minhum, qofkii qala isku ekaysiya ayuu ka tirsay. Iyadoo ay taal haddana ogyihiin qofkan muslimka ah inuu ku bashqadaysan yahay aayaddan digniinta culus wadata iyo xadiidkan sidan u kulul iyagoo og ba waxay jiraan qalyaha waa la marin karaa. Saa darteed mabda' qayaxan maya la soo shirtagin intay yimaadeen lama dhihin ciidan ciida iyo kan ciida, laakiin waxaa la isku dayey system cusub oo daboolan in caalamka marka la keeno lagana galo gaar ahaan laga gado wadamada muslimiinta ah. Nidaam waxaa bilowda leeyahay nidaam oo caalami jadiid oo new world order waxaa la keenay, nidaam kale globalization waxaa la keenay, nidaam kaloo la leeyahay alquwa alinsaaniya waxaa la keenay, nidaam kaloo leh interfaith. Intaba waxaa loo socdaa waxaa la rabaa dadka muslimiinta ah in loo helo dhuun loo soomayo fakarkeen khaldan ee diinkooda qasi kara. Saa darteed waxaa la yidhi war ciidahan iyo waxaan oo dhan waxaan ku kala duwanahay innaga ma laha, maxaa yeelay idinkuna hal rabbi baad leedihiin, innaguna sidaasoo kalaanu leenahay, waddadii loo mari lahaa unbaa kala duwan. Waa meesha ay dhahaan saddex fakar ayaa ugu cadcad markay taaganta adyaanka. Fakar ina leh inclusivism oo ah wax la leeyahay wixii oo dhan in la ysku wado. Fakarkaa marka wuxuu qabaa in la yidhaahdo hebel, aniga diinteedaan haystaa, aduna diintaadaad haysataa, ee ma aragtay isna diintiisu haystaa, saan u socon hal rabbi baan isugu tegi doonaa. Fakar kale haddana waxaa la keenay leeyahay pluralism oo ah aduna diintaada qaado, aniguna taydan qaadanay, isaguna tiisa ha qaado, nin walba rabbi buu leeyahay. Saddex wadoo kala duwan baa leena. Kadib baa muslimiintu waxay tilmaameen fakarka loo yaqaan exclusivism oo ah al-iqtisaariya diiniya, war hal wado iyo hal rabbi baa jira, meel kale ha aadin. Fakarka fakar cad markuu noqdo kadib ayaa waxaa la yidhi dadka kan waxa keliya wax lagu gelin kara wax kale maaha, waxaanu samaynaynaa masaladii iyada integration-ka ahayd, masaladii lagu kicin lahaa societies-ka aanu markaa bilowno. Haddaba waxaa munaasab ah maadaama aanu ku jirno waqti Christmas ah inaan mawduucan in yar markaa u baxnaan tilmaamno. Runaantii saad ogtihiin wax la leeyahay Christmasku iyagu agtooda asar kuma laha, maxaa yeelay isla dadka waxaa kan u dabaaldegaya ee la imanaya iyaga ku kala duwan. Haddii nimanka Westernka ay aaminsan yihiin 25-ka December habeenka ay soo gelisay subaxeeda in la dabaaldegayo, waxay aaminsan yihiin qolyaha Eastern Churchiga kaniisadaha sharqiga iyaga waxay aaminsan yihiin inay tahay 6 January, bal waxay aaminsan yihiin 30-ka bisha December axadda ugu dhow ayaa marka laga bilaabayaa ilaa marka laga 6-da. Qolyaha aqbaada ee Masar iyaguna degana waxay aaminsan yihiin
مرك اللي جاري سجال يتبعك لبعتنك كهي كيك مرك اللي مجا عابوا بيشة أفراد يكلندر كودم وأصل كعيد اللي جاسو قاتي ولذلك مال لوجوس هكذا مرك عمل فكر كه مرك أصل أهان محو جيرين وثنيين تايقينين نما كوثنيين تا وح العبد يجي اللي مجا عابوا God of Light إلهها إفتينك يوحد جري إلهها الحصاد إلهها هاربستينج تيبا الله صوب قاضي إنك مرك اللي ناقة أنا وحليل وحماشة سنة لما تجا ديسمبر بيكون بغني إن وقتي حلك اللي واحد يينا واحد كتيمد مركي اللي يري النبي الله آدم عليه السلام يحا وقتي جدنا اللي جسوا بهي بوقتي أكون بغنيت بعده ولا سووا ذي فكر كواح اللي رسم مركا وشعو هلو لبع الرم الله بشيء رمزي هلا سمي شيء كواد واحد يري هرت جيب بل سمي شيء اللي بعد واحد سمي قضي تي في ده وقارك تسامبر جدودهم وقتا وقرع عدله قضت كلا جدوي جدا نصلهان وثنين تأيوا عبدي جري وحي ليهم وشجرة دي حق عس وقت النبي الله آدم والله صار قاده شجرة ذا مركو حي سمين جري انتهي جوري قد اكتام بوحي ليه جري نصيب أن سوق اللي دوم سين نجا بيها ما عرفته بيها بدك جريها نقدر نوقع إيش يسجع عين جري سيد ليه جري تيب إلا ميدا مركو سمين ويسوق جري بتاعه أنا وحلا كأني أضيع عن سانتا كلاوس أما به نيكلاس أما فادر كريسمس أدو مجا عدون تسي سيد ويكبيديها مر نك أضيع صلاة كأن أضيع مرك خرافة أنا جري وحس عجيبة مر كون سجال بقصدتني اللي حدي شبكة تلفزيونية أمريكية مر استفتاء عدد كوي دي سي بقول كي بس سجاشن وحي قرن إني أمسين أضيع إنه جري أضيع مرك عليه وأضيع ما عرفتي حد سيدا إتلمام يحلي نورث بول كودجي نورويج كودجي من حكة من هالكلام أضيع هبين قدرت مرك يهودان أيو جوري أصعب عا يسجى إسلام تيسة مصنع بيليهين هل كاسيد دقيهين جوري جمارك تمشي سسرة هل كقيق وكبحه أيو كصعب عا هبين كدتك وهردو ريال كون الأو كان ننع عسبوسية كاندلس كده من ولطة فكر كان لما كان عقلي يسكت شيء جي معركة له تكنولوجيا نجارنا وكذا دعسيم حيالة استفسها الشبكة التلفزيونية الأمريكية هدي بقول كي بس عشان دتك وين أي أرن كأي قاسيس كور ولذلك نورث بورك راح لقي ماذا وحياه عجائب اللوبي ماذا وبمعنى أو بمعنى كم خرافات فرض إنك حتى الصومالي فرنا قاعد أحسن حنا مسنا إن صومالي وحصل أحمران نورث بولك وعرف كوقوي إن جنك أبيض ما يشوفك حي كدي منا هلك على قصة دروب وأصور تبوف يسكون لوجو بدني هاي وضد ولا لوجو بدني هين ومساجد كهربيد لوجو بدني مرك حداد مقشان مساجد كي والله يسكون دجال هلا يا بينا محي حق جنب أكو حرام دي كاسالة يا نبي سؤال حدي سؤال شخص نمرك جواب تيدون بحي طيب وحي مسؤول ردي شيء كذا أح بقول كي بس عاشا ضد كان آمن سن وحي لم يتهد شيء كوي كي نجى لنا جد جري نجى جد جري نمرك خرافة أذكر إن شاب عبد القادر جيلاني يأرد جيس مريت يا وحي شوف عن الكرامة لي عيري ويا هاي سك لبدنا كان وكرامة بدل الأجادو بل وحن عيالنا كدي ما يقال وأنوها رجال رجب ضن ويقانه جل كلمة كلمة نيك مريتي بعطونتي وحوق قال جيت هوستيس وأنا أرك كده شعبد الله جيلاني كلامه دي سجيب بأس بهذا نوم لين يا عرورة وكوجي لصباح ولا سقط شعبد الله ترى وحير أنا كده مركية كلمة كلمة أنا عبد المنضون لا صعب بق شيء هو بودي إيش كركي إذا معرفت ماشى صوف ولا بعدين مريتي وحوق ريجو وملك وكد عمرك وحير يا مولاي وان كواي صدق بير إيش وفتح سير بير بمعنى عقيدة صاص وكلاء يتن ضدك إنك جدي واسكمل وحياة هاتوا مرحل بوصام مري كريسماس كو ليسكود ضدك مركا أديك هذا الله ويك هذا ضدك مسلمين مشروع عشوك جدا مشروع وثانية وبلوفيسيا وبحثية وعيادة القصة اللي يسوون تام مركا حكى صار تمكوا إن وضلوا مسلمين تهدا جيت كأجو وقول عكت بدن لقوم عابش شجرة كريسماس لقوم عابه وماشى وضمد أن المسلمين تا قارك من ذا لجها ماشى وجب بدن هبينك يريرك إذا يرتهبينك يسود جدا ماشى صار لجها ولذلك أسئلة ذا وجب بدن ما حنوك هدتك كلني سواح كمد وحنوك بدن أسئلة ذا وكلا شركات بنك شقيا ما دام شركات دعوة حفلات قفصان يسوي حفلات دون أيتها حفلات كوب بين كريسماس ك مآدي كرا هدي أنا الخمرات أنا نعبيني لكن أنا سكفت يوم مرهاس يوحى ما شاء الله كاني فروت سكاس معوني كرا وعكروا هذي كهاجات ضرنا هضنا بيشان وحيد بحيان ذاتك وضمضة جوجو حلا سيا قفكي وقد سقرت وقد بسقر أنا يسمح الله هذا مساعدة مباهنة والوصل دري سو ما لدي إله أمر كيس يعني بمعنى نيم المحكوم يدير الشيخ ملقاهن كرا هدي لقاتم حاكو جبان
يعني وحي كم يتهي قفك مؤمن كإنه جار هار السبب بيل كيس مال ويار وحي عن لها وحي عبي لها إنه مركا وهنجر وكراديو شيلن باسم الغب حينه وحي كم يتهي خطر تيدي مركا لذا هذا بقول أنا كي ما دام وقتي وحددين هاي ما بنانا شرعا شرعا ما بنانا إلا قيب قاتو مناسبات السياسة كلام وحنا آمن سنة هاي إن وقت يجو يشيء قالوا لي شن اللي بعتكن ديسمبر بالا ولا شيء قلنا الشرقيين تون يكون بيجيان لحدا جنبر يكون بيجيان أو يجو حتى يسوق خلاف سيهين إن هو نما آمن سنة مرك فكر كله قرآن كاشي جي إن وقت قبوبة عن الدالين أو حال الدالين النبي الله عيسى وقت كلاله وجرال الدالين قرآن كأيات أيدك إتمام يان أو إليه وهز عليك وهز إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا الشنقيطي في أضواء البيان يقول ليه أرن كان صورة قلمة حالة وحالة غيابة إن هيد مركي لو هزي إليك بجيد النخلة إن نوعنا كرامة لو لجيدي يعني معنا كرامة سيدة واديقا تحتك سريا لو يرنا كرامة وهي سيدة النبي الله عيسى ولي دبت الوهي وهلا كرامة وهي لا سدح الحالات لو جيدة وحالة قلت له ما أركتي إن وقري عين إن لو لجيد إن قل إشي يكون قبوسة وحكى له لما جيد بدليل بمعنى محيا لي كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت ومن عند الله إن الله يرزق من يشاء بغير حساب محيا وحي لي المفسرين تو فواكه ذا صبح على بش وقت سيف كأهنا وحي هلي درتي ما أردت وقت والبال هلي دري شتيه وبمعنى قبوبها وقت قبوبها نوحل يعني بمعنى طاوح مجلس كرامة جارو ولذلك الراجح وحوق بدن بيلي مركي يسو دران ليريان بحوثة ولذلك قف كرب فاهم isaka bulidi britanica oo radinaysa iyo injiilkoodi luqa ee matthew labada injiil oo ama lagu magacaabo luqa ee matthew ama luqa iyo matthew oo labada injiil ugu afkoolo waxay leeyihiin waxan ay dadkan isku aadinayaan saxma bidaliil waxa la soo qaata nas ku qoran luqa ee isxaax labaad laga bilaabo 8:19 ilaa laga gaaro waxa ku qoran oo leeyihiin iyadoo raaciye meesha uu joogo ariga uu raacanayo ta marka waxaan ka qaadanayna bay dhahad hadii qowsa marka arigiisa meel ku foofsado oo daajisan oo meesha uu geeyo yani macna meesha xagaar ba ka jira doog ba ka jira naq ba ka jira saa darteed waxa ilaa waqtiga isugu beegay waxa saraajix si culimadu ay tilmaamayaan ama inay september inay december noqoto august ama inay september noqoto qoliyaha la january 6 inay saxahay qoliyaha la december 7 laba tag inay saxahay mar hadii wuxuu bana aanay saxahay maxaa marka noo geeyay waxaan leenaa marka nabi ilaahay ciise inagu nagu weeyay wa rasuulullah ورسول الله مصدري عليه السلام لا نفرق بين احد من رسله يعني بمعنى ان انتصرت امن نوي لكن حلنا هي وحا كان ان لو دبال دغاي النبي صلى الله عليه وسلم تيسو بديره تن كلام حد ما لينيسا اسا غير لا تضروني كما اطرت النساره عيسى بن مريم اسا غير يمد كلام حامل نوغي هلك مركينا فهمنا هذا كهر مركي اي بلابتي النبي محمد وحا لا شيء كاركتر يورب ميلها انه جوجنا اي اد اي دنمارك ميلها داركتر النبي صلى الله عليه وسلم نين سوماليا أو درسي كفدي أدو قيرود. يقول الشيخ دي لقال النبي جين كبرن هذا عيسى كبلاه نقول. أنا ينعيسى كلامي. نرجو آه ونرجو إنه يسقي لي لكن النبي عيسى عليه السلام إلا يسقي لي ما. الكامر كلمة دام قيسو جو جوين يا بارك الله فيك. جزا الله خير دكتور علي وماسين هاي موضوعي يصير تأصيلي كريسماس كا يو كوا رميسن لفتو دونيسن اسكو مبدأ كرميسنين اسكو وقتنا كرميسنين مركا دي كوي وكي يميد باينا اسلوء قولي annaga xaqiin joognaa wa bal marka hore waxay dhijireen eel joog markay heshiis waxay dhijireen ayaa waxay dhigay arigu cabaamiyay xoolu cabaan marka balorto iyagu soo heshiyeen marka kadib annaga ka hadlo christmaska maxaan ka qabnaa ma wadaagi karna iyagu isla Soomaali dhigeen way warka doktor marka iyagu baan isla meel dhigin sharaacada inuu quraan iyo sunnaba waadaysay ummada muslimka daqan madax banaan bay leeyihiin aqiido madax banaan bay leeyihiin aadaad madax banaan bay leeyihiin ummada kale inay wax ka raadiyaan oo ka jafjaftaan uma baahna
dhaqam kale inay urursadaan uma baahna waa ka kaaftoona diinteenu ay dhameystiran tahay hadda nabigeenu sallallahu alayhi wasallam waa kii bedelay ciidii jahiliga ahaa kama fi sunan madiina markuu tagay laba maalmood ciidan bay lahaan jireen soomaa jahiliyadii islaamka hore